يا رسول الله صلي على يا حبيبي يا حبيبي مدينة منورة ما ينمو من رسول الله وفات سمايت أمتنا ورد ويتم بيم طاها رسول الله ويتم بيم طاها رسول الله أجلادم آدريت أهدين بنوري أنبياء مصطفى طه بيت لوجي غره مت لوجل ماني مت سربوري مند ساكشي رسول آج لوجا كارن مطلي يا رسول ينم آدي جودي پورن بيتولي يا رسول آج لوجا كارن مطلي يا رسول آدي جودي پورن بھتوڑی يا رسول حاضر ہے حاضر ہے حاضر ہے ہم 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 حاضر ہے حاضر ہے حاضر ہے ہم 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 لبیک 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 يا رسول اللہ لبیک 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 يا رسول اللہ يا رب مصطفیٰ تم مجھے حج پہ بلا آنکھوں میں دیکھ لوں آگ سے کعبہ تیرا یا رب مصطفیٰ تم مجھے حج پہ بلا آنکھوں میں دیکھ لوں آگ سے کعبہ تیرا نبی یہ کنڈو نگ نبی یہ کنڈو نبی یہ کنڈو نبي كندو طه
اسمعي يا اخواني املا بالايمان اسمعي يا اخواني املا بالايمان ہم سر پہ کفن باندھے میدان پہ نکلے ہم نعرہ رسالت کو پھیلانے آئے ہم سر پہ کفن باندھے میدان پہ نکلے ہم نعرہ رسالت کو پھیلانے آئے اللہ اللہ علیہ توکلو اللہ اللہ علیہ توکلو السلام عليكم ورحمة الله.